أصدقاء صباح الخير. اليوم غادي واحد لا فيديو قصيره قصيره جوست بور essayer de comprendre un problème qui se passe en Algérie. Aujourd'hui la vidéo 360 que je vais faire, elle va traiter du problème du lait en Algérie. Que par beaucoup d'Algériens sont rentrés chez moi dans mon ma chaîne, quelques cas, non, ça n'existe pas chez nous, le problème de lait. Alors bon, d'ailleurs, le mot, les Brits nous font chocolat. Hier, c'est pas compliqué, hier, j'ai lu un article sur Algérie Focus. Et, dès l'article, le gouvernement va faire en sorte d'empêcher, d'interdire les cafetiers, les cahouagiens, donc les cahouis, les cahouis, les cahouis, les cahouis, les n'importe quoi. Il va les empêcher d'utiliser le lait subventionné. Vous voyez, nous savons que les gens, comment vont-ils هذوك اصحاب القهاوي ما يستعملوش الحليب سوبونسيوني بالعربيه ما عرف كي كيقولوا سوبونسيوني. المهم كيف غادي يديروا هذا القهاوي ما يستعملوش هذاك الحليب؟ واش غادي يحصيو العدد ديال القهاوي اللي كاينين في الجزائر كلها وباش ما يبيعوش ليهم الحليب؟ وانا كاع مثلا انا قهواجي، عندي خويا، عندي مرتي، عندي اختي، عندي ابن عمي، عندي خالي، عندي هذيك، كنقول لي سير انت خذ لي جوج يطرو هنا، سير خذ ثلاثه يطرو هنا، سير خذ اربعه يطرو هنا وجيبوهم ليا. اي كومون سي سا لو بروبليم، سي سا لو بروبليم. موا جو نو كومبرون با هاد السلطات كومون و سافي واش كتعرفوا شنو الكافوياج. جو فوز اسيور كو لي زوتوريتي الجيريان ان سو مومون ايلز ايساي دو مانتينير لو كاب jusqu'à avril 2019. Ma kadrouche, ils ont les Jazaériens les subventions. Alors, ils font tout pour essayer de... tel produit. Il y a 1000 produits qui ont été interdits à l'importation. Ou d'abord, comment faire pour diminuer les subventions. انا هاد القضيه لي سوبونسيون وهاد القضيه لي امبورطاسيون وهاد الشيء راه جلي دي يا سا دو زون، قلت لهم غتلحقوا واحد الوقت اللي غتقلبوا ما تشري وما غتلقاوش. اي سي حنا هانتوما داخلين ليه 2018 هي ماشي اي انكور اي انكور سكو جي دي لا سكي ان تران دو سو فير ان سو مومون راه سو ني كو بور نو با ترو باش ما ينيرفيوش الشعب، ولكن ملي غيلحق 2019 افريل صافي العهده الخامسه دوز en avant. Les Jazaériens, les prix vont augmenter un maximum. Haïd les subventions, haïd, haïd, haïd. Ou radi dit que ça, ou tu chauffes, ou ma'a en plus de ça, comme j'ai parlé la dernière fois, la radi ou l'eau, donc, des états, je ne sais pas ce que je vais arriver à dire, des étatisés. Donc, les chériquettes, les chèdes d'Ahoum de Doula, غادي خصها تفك منهم. واش اي شكون هاد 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 الحمق، هاد الشركه المهبوله اللي غادي تشري واحد الشركه اللي عامره بالموظفين بلي سالاريي كي نفوت ريان كي سكواز لي بغا اي كي اونكاس ان سالير. يفو كال فا ديكومبريسي، ال فا انلوفي هادوك الناس تجري عليهم، فهمتي، باش يمكن ليها يمكن لها تربح. باسكو الى جيتي تشوفوا كاع دوك لي سوسيتي ايتاتيك ايل سون ديفيسيتير اي سي بور سا كو ليتا الجيريان فو سون ديباراسي تو سامبلومون. فوالا اي جوسكا بريزون il n'y a pas preneur او كونديسيون اللي كيديروهم اللي غادير الحكومه، فهمتي. ولهذا اصدقاء انا اللي بغيت نقول، ملي واحد الحكام في بلاد ما قاديش يسيروا الامور بحال غير حاجه بسيطه، الحليب
يلا ما قادينش يسيروا كيف يتوزع الحليب في البلاد، من اللي بنادم كيفيق في الصباح ما كيلقاش الحليب باش ما يدي لولادو ما يشرب القهوه، هاد واش هاد المسيرين قادين يسيروا بلاد؟ وهذا الشيء اللي هذا هو السؤال اللي كنطرح لكم الاصدقاء. شتو بون اليوم عرفتوا والله اللي بكتب عليكم هنا البلاد زينه اللي انا فيها بالله. المهم خليو لا بوليتيك دو كوتي، سي ميرفيو l'endroit où je suis, on se croirait dans un pays nordique, alors que nous ne sommes qu'au Maroc. Voilà, c'est ce que j'essaie toujours d'expliquer, la beauté naturelle du Maroc. Le Maroc, il est beau sans maquillage. Bla ishar, bla walu. Hna nas li kijou ki yshoufou yarfou ki yrjou li. Hada houa le Maghrib. Le Maghrib zouin dialna houa hada, walakin khass aoutan kitan ma lmgharba yzidou chouya men andhom. فهمتي يخصي كومون دير يتقفوا ويزيدوا لقدام ويعطوا اون بيل ايماج دو ماروك اي دو ماروكان. لي زامي بورتي فو بيان اي باسي ان تري تري بون ديمونش.